الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في نكير ولا كتمير ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ومعصومنا ومخدومنا ومحبوبنا ومطلوبنا محمدا عبده ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله يقضي بالحق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا الحمد لله ذاكرا وشاكرا والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ميدان كربلا دے اندر آون والا اللہ دے پاک رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نواسا حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دا جگر گوشہ
حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا نور نظر، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ۔ یہ واقعہ کربلا اور سانحہ کربلا قرآن اور حدیث دے مکمل ہون تو بعد پیش آیا ہے۔ دین مکمل ہو گیا، وحی دا سلسلہ ختم ہو گیا، اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دا دور زندگی دا اور نبوت دا اور اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی 63 سالہ زندگی بھی مکمل ہو گئی، خلفائے راشدین دا مقدس زمانہ بھی مکمل ہو گیا۔ اے واقعہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی خلافت ہوئی بعد دا واقعہ، جس وچ ولی عہد بڑھیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا یزید ابن معاویہ، جدوں اس دی خلافت دا دور آیا اے واقعہ انہاں دے دور وچ پیش آیا۔ بات سمجھ آ رہی ہے؟ توجہ ہے، اے تاریخی گل ہے، اس واسطے اس نو تھوڑا جہا توجہ نال سننا ضروری ہے تاکہ کوئی بات پلے پائے جاوے۔ واقعہ اور سانحہ کربلا، اس نے اس امت نو پیغام کیا دیتا ہے؟ واقعہ کربلا دا پیغام پوری امت تک کس شکل دے اندر آیا اور کس شکل دے اندر پہنچا، مگر شومی قسمت اگر لوگاں نے اس پیغام نو مسخ کر دیتا، اس دی شکل و صورت رد و بدل کر دیتی، تبدیل ہو گئی، حقیقت بہت کم لوگاں تک پہنچی، روایات اور خرافات اور قصے اور کہانیاں زیادہ تر پھیل گیاں، گویا کہ اج سمجھو کہ کوڑ اتنا چلیا کہ سچ تلے دب گیا۔ اس واسطے اس دبے ہوئے سچ نو تلو کڈ کے نکھار کے لے آونا یہ بہت بڑا مشکل ترین مرحلہ ہے۔ بہرحال دعا کرو کہ اللہ پاک ہمت اور توفیق عطا فرماوے۔ واقعہ کربلا دا پیغام یہ ہے کہ لوگوں اپنی زندگی دے اندر یہ بات دل دماغ دے اندر بٹھا لو، سجا لو، کھبا لو کہ قضا عرش برین تو چل دیئے، رضا بندے دی زمین تو چل دیئے، تاں ون کے بندہ کامیاب ہوتا ہے۔ اللہ دے ہر فیصلے تے بندہ راضی ہوئے، اللہ دی ہر قضا دے اتے بندہ کہ میں اللہ راضی ہو گیا ہوں۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے مکمل اس واقعہ شہادت دے اندر امت تک یہی پیغام پہنچائے کہ لوگو قضا زمین تو نہیں بندی، قضا عرش برین تو بندی ہے، اور رضا ہر چھوٹے بڑے بندے دی زمین تو چل دی ہے۔ زمین تے کوئی فیصلہ نہیں کردا، فیصلہ عرش برین تو ہوندا ہے، اور ساری کائنات اپنے اپنے فیصلے کر لوے، ساری کائنات اپنی اپنی تدبیر کر لوے، مگر کائنات دے اندر غالب قضا اور فیصلہ صرف اللہ دا ہی ہو سکدا ہے، باقی نہ کسے نبی دا چلدا ہے، نہ کسے نبی دی اولاد دا چلدا ہے، نہ کسے علی دا چلدا ہے، نہ کسے ولی دا چلدا ہے، نہ کسے جلی دا چلدا ہے، نہ کسے خفی دا چلدا ہے۔ اگر قضا تے فیصلہ کائنات دے ذرے ذرے تے غالب ہو کے چلدا ہے تو وہ صرف اللہ ہی دا فیصلہ چلدا ہے۔ اسے بنیاد تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پیغام دے اندر اے بات سمجھ آ گئی تو سمجھو واقعہ کربلا بھی سمجھ آ گیا۔ اگر اے بات سمجھ نہ آئی تو پھر صرف قصہ ہے، رونا بھی ہے، رواونا بھی ہے، کچھ سناونا بھی ہے، کچھ کنا وچ بٹھاونا بھی ہے، مگر حقیقت اے ہے
کہ اصل جڑا واقعہ کربلا دا پیغام ہے، بندہ اس پیغام نو سمجھے کہ او لوگ 72 تن ذبح کروا کے سانو پیغام کے دے گئے، او تن من دھن امن چمن قربان کر کے ساڈے تک کیڑی شے چھوڑ کے گئے، اگر او چیز اساں اپنا لئی تو پھر سمجھو گل بن گئی، پھر اساں حسینی بھی ہاں اور اساں محمد الرسول اللہ دی امت بھی ہاں۔ اگر پیغام حسین کسے نو سمجھ نہیں آیا، اگر پیغام حسین سمجھ نہیں آیا تو بندے نو ایمان سمجھ نہیں آیا، اگر ایمان سمجھ نہیں آیا تو بندے نو رحمان سمجھ نہیں آیا، جے رحمان سمجھ نہیں آیا تو بندے نو قرآن سمجھ نہیں آیا، جے قرآن سمجھ نہیں آیا تو محمد جوان سمجھ نہیں آیا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی تمنا ہے، تڑپ ہے، زمین دے اتے میرے پیغمبر تڑپ کی تھی، اللہم اللہم لوددت ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل۔ اللہ دے پاک پیغمبر دی تمنا دیکھو اور تمنا کرن والا دیکھو کون ہے، تمنا کرن والا سارے جہاناں دا سردار پیغمبر، تمنا کرن والا ساری کائنات دا تاجدار پیغمبر، تک تمنا کے پیا کرتا ہے آدھا اللہ میرے دل دی خواہش ہے، میرے دل دی تڑپ ہے کہ میں تیرے رستے دے اندر شہید ہو ونیا۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے دنیا دے اندر تڑپ دیکھو تے خیال ویکھو تے جذبہ دیکھو ول دیکھو، فیصلہ کتھوں چلدا ہے، تڑپ تا زمین تو چل دیئے، طلب تا زمین تو چل دیئے، تدبیراں تا زمین تو چل دیئے نے، مگر قضاء و قدر دے فیصلے عرش برین تو ہونے نے۔ اللہ دا پیغمبر کوشش کر رہے ہیں اور تمنا تے دل دے اندر خواہش پیدا کر کے آکھ رہے ہیں، اے میرا اللہ میں تیرے رستے دے اندر قتل ہو ونیا، تیرے رستے دے اندر ٹکڑے تھی ونیا، اللہ میری جان تیرے رستے قربان تھی ونجے، اللہ میرا مال تیرے رستے وچ قربان تھی ونجے، ہر شے میں تیرے رستے دے اندر لٹا کے قربان کر دیواں۔ اللہ دے پاک پیغمبر ول تمنا کر کے آدن، ایک واری نہیں آدن، اللہ ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا، قتل ہوندا رواں شہید ہوندا رواں، وت زندہ ہو کے کہ دوبارہ لڑا پھر شہید ہو ونجا، دوبارہ آواں پھر شہید ہو ونجا، دوبارہ تیرے رستے دے اندر جان نچھاور کرا شہید ہو ونجا، تے پھر مینو زندہ کر وقت میں دنیا تے آواں تیرے رستے دے اندر، اللہ مینو شہادت دا مزہ چکھا۔ توجہ ہے، اور دو گلاں ذہن وچ رکھنا، اللہ دے پیغمبر دی تمنا ہے اللہ میرے حسین نو بچا تے مینوں مزہ شہادت دا چکھا۔ وہ بولو تو صحیح، تسا کربلا تو پہلے موئے پئے ہو، آکھو سبحان اللہ، اجے تک کربلا پہنچے کوئی نہ، اجے تک سفر شروع کیتا ہے، اے جاگن والی گل ہے، سوڑ والی تو کوئی نہیں، کیا خیال ہے، ہے ارادہ سارے دا، توڑ لگے ہوئے سن شام غریباں تک، توجہ ہے، پر منجیاں مودھیاں نہیں کرنیاں، تے پیروں بھی نہیں لانا، تے کپڑے کالے بھی نہیں پانے، تے سبیلاں بھی نہیں پیونیاں، تے نیاز والے چاول بھی یا کھادی بیٹھے ہو، خیال کرائے مت ہضم کر کے آئے بیٹھے ہو، یہ اج ساریاں چیزاں دا آپریشن کٹھا ہونا ہے۔
اللہ دے پاک پیغمبر دے دل دی تمنا ہے، اللہ دا پاک پیغمبر آندا ہے اے میرا اللہ مینوں دنیا تے شہادت علی موت دا مزہ چکھا تے میرے حسین نو ہر چیز تو بچا، میرے حسین نو کوئی دکھ نہ آوے، میرے حسین نو کوئی تکلیف نہ پہنچے، میرے حسین نو کوئی صدمہ نہ پہنچے۔ اللہ دے پاک پیغمبر دیاں دو تمنا دنیا تے موجود ہیں، اللہ دے پاک پیغمبر نے اے دے اوتے کوشش بھی کیتی ہے، اللہ دے پاک پیغمبر نے ہر دم اس دے اوتے محنت بھی کیتی ہے، تمنا بھی کیتی ہے تے طلب بھی کیتی ہے تے تڑپ بھی کیتی ہے، ذوق بھی رکھے تے شوق بھی رکھے، دل دے اندر امنگ بھی پیدا کیتی ہے، تا اللہ دے پاک پیغمبر پہلے نمبر تے پیاں دے اللہ ہما اے میرے اللہ میری پہلی طلب ہے ودد تو ان اوقت فی سبیل اللہ، میں تیرے رستے دے اندر شہید ہو ونجا، اللہ دے پیغمبر آدن شہادت دا مزہ چکھا، اللہ اے دے نال دا مزہ نہ دنیا وچ تے نہ جنت وچ، شہادت علی موت ہی ہو جائیے کہ اے دے نال دا مزہ، حتیٰ کہ شہید ہو کے بندہ جنت وچ لگا ویندا ہے، اتھے ون کے جنت دیاں نعمتاں وی مل ویندیاں، اتھے ون کے انعام بھی مل ویندے نے، اتھے ون کے اکرام بھی ہوندا ہے، او دا اتھے وڈا احترام بھی ہوندا ہے، او دی عزت تے تعظیم تے تقریم بھی ہوندی ہے، او دی توخیر تے تنویر بھی ہوندی، مگر اے دے باوجود اللہ پاک جڑے ویلے شہیداں نال گل کردا ہے میٹنگ کر کے، اللہ سارے شہداں نوں بلا کے آندا ہے، حلکم من حاجا حل تشتحونا، شہیدو کوئی حاجت ہوئے تے میں پوری کر دیواں، جے کوئی دل دی خواہش ہوئے تے میں پوری کر دیواں، اگو شہید اللہ دے دربار دے اندر آ دین، اللہ سیاں ساریاں پوریاں تھی گئیاں، نوراں وی ملیاں قصوراں وی ملیاں، نور وی ملے غلمان وی ملے، اللہ انعام بھی ملے احسان بھی ملے، جنت وی ملی بہشت وی ملی، اللہ نہراں وی ملیاں تے چشمے وی ملے، دودھ بھی ملے تے شہد بھی ملے، اللہ پھل بھی ملے فروٹ بھی ملے، اللہ بڑیاں نعمتاں جنت وچ رکھے نی، مگر تیری ساری جنت نو چھان مارے ساریاں چیزاں بھی کھادیاں، مزے بھی چکھن تے ساریاں چیزاں دے ذائقے بھی چیک کیتن، اللہ ہر شے دا مزہ آئے مگر تیری پوری جنت وچ ایک مزہ، تیری پوری جنت ہے جو مزہ کوئی نہیں، اللہ پاک فرمانن، حالانکہ اللہ نو پتہ ہے مگر اللہ انہاں دے دل دی گل وچوں کڈھاونا چاہندا ہے، او گل کڈھن تے دنیا تے میں پہنچاواں، دنیا والیاں نو گل سناواں کہ شہید جڑا بندہ ہوندا ہے شہادت علی جڑی لذت چکھدا ہے او کتنی وڈی اچی تے آلہ تے ازکا تے اتکا تے انور تے اجدر، او دے ذائقہ اللہ پاک نے رکھیا جڑا شہید چکھدا ہے، آدا ہے اللہم انت رد ارواحنا الی اجسادنا نقطہ لفی سبیل کا مرتن اخرا، اللہ تیری جنت چی او مزہ نہیں آیا جڑا تلوار کھاندے ہویا آیا، جڑا تیرے رستے چ جان کٹواندے ہویا آیا، اللہ سانو دوبارہ دنیا تے بھیج، ساڈے روحاں نوں ایتھوں کڈ کے انہاں جسماں وچ دوبارہ پا، جڑے جسم کربلا وچ رہ گئے، جڑے جسم بدر وچ رہ گئے، جڑے جسم حنین وچ رہ گئے، جڑے جسم غزوہ تبوک وچ رہ گئے، او جڑے جسم ساڈے عہد میدان وچ دفن ہو گئے تے اساں آ گئے کتھے،
زمین تے جسم رہ گئے تے بندہ کتھے گیا, جنتی کتھے گیا, او جناب شہید کتھے گیا, او جنات الفردوس جوان کے پہنچ دیں, پہنچ کیا دے اللہم انتر ارواحنا الا اجسادنا حتی نقتل فی سبیل کا مرتن اخرا, اے میرا اللہ مینو وہ مزہ چکھا دوبارہ شہادت موت والا, او مزہ مینو تیری جنت چ وی ملیا کوئی نہیں, او مزہ دنیا دی ہور کسے نعمت چ مینو ملیا کوئی نہیں, جڑا مزہ تلوار میری گردن تے لگی آئی, جڑے ویلے جسم تے جان نکھڑ دے پین, روح تے جسم جدو نکھڑ دے نا بندے دا, جیڑی لذت شہید نو آدی نا اس نے, او لذت اللہ نہ دنیا کسے چیز چ رکھیے نہ پوری جنت چ رکھیے, جاگ دے پائے ہو مگر تھک جلدی ویندے ہو, اے بڑا خطرہ ہوندا ہے تہاڈا. اچھا اللہ دے پاک پیغمبر تا دین اللہ مینو او شہادت علی موت دا مزہ چکھا, مگر جڑے ویلے حضرت حسین آندا ہے, توجہ ہے, اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی گود وچ آندا ہے, اللہ دے پاک پیغمبر دے گھر وچ آندا ہے, اللہ دے پاک پیغمبر دے کندھے تے آندا ہے, اللہ دے پاک پیغمبر دیاں زلفاں وچ ہاتھ پاندا ہے, اس لیے اللہ دے نبی دی تمنا ہوندی اللہ اینو بچاوی, اینو بچا تے مینوں چکھا, اس نو بچا تے مینوں چکھا, اے دنیا دی ہے تدبیر, توجہ ہے, مگر اللہ دی ہے اپنی تقدیر, اللہ جڑا کچھ کرنا ہے اپنی مرضی نالو کر دینا ہے, اللہ دے پاک پیغمبر دی تمنا ہے مینو موت دی جی دے جے دے وچ شہادت دی موت والا مزہ چکھاں, مگر جڑے ویلے حضرت حسین اللہ دے پاک پیغمبر دے گھر وچ آندا ہے, آ ذرا ویک منظر, حضرت ام فضل رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے, ایک رات مینو خواب آئیے, اس خواب دے اندر میں خطرناک قسم دا خواب پی ویکھیاں, جیویں صبح سویر ہوندی ہے, میں سدھی نبی کریم دی خدمت وچ ٹر گئیاں, ون کے آکھیا سونے دا سردار خواب آئیے رات نو, اللہ دے نبی فرما دین جلدی کر بیان کر کیڑا خواب ویکھے, آنکھ لگا انہو شدید, یا رسول اللہ خواب یو جی خوفناک خطرناک, سناون تے دل نہیں پیا دا, بیان کرن تے دل میرا برداشت نہیں پیا کریں دا, اللہ دے پاک پیغمبر دن آخر کار کچھ بیان تک کریں, پتہ تا لگے کیوں جی خواب ویکھی, آکھن لگیاں رسول اللہ رات نو مینوں نیند دے عالم دے اندر اے خواب دا میں منظر ویکھے, کتا من جسد کا کتیات و وزیات فی ہجری, سونے دا سردارا خواب پی ویکھ دیاں تواڈے جسم دا ایک حصہ کٹی کے میری گود دے اندر آ ویندا ہے, سونے دا سردارا ایو جیاں خطرناک خواب میں ویکھے, اللہ دے پاک پیغمبر جڑے ویلے خواب سنیا ہے ام فضل دا آنکھ لگے, ام فضل گھبرا نہیں, گھبرا بھی نہیں, پریشان ہون دی ضرورت کوئی نہیں, گھبراون دی ضرورت کوئی نہیں, مبارک ہووی کہ ہووی, مبارک ہووی, آنکھے کیویں, آنکھے تلے دا فاطمہ تو انشاء اللہ ہو غلام یکون فی ہجرے کے, اللہ پاک نے میری فاطمہ نو بیٹا دیونا ہے, اللہ پاک نے میری فاطمہ بیٹی نو اولاد دیونی ہے, او جڑی اولاد دیونی ہے اللہ پاک نے اس رنگ دے اندر دیونی ہے, کہ تلدا فاطمہ تو غلام غلام یکون فی ہجرک, جڑا غلام تے بیٹا اللہ نے فاطمہ نو دیونا ہے, او بیٹا تے بچنا اللہ نے تیری گود چ پاونا ہے,
ਉਹ ਤੇਰੀ ਗੋਦ ਚ ਆਵਣਾ ਤੇ ਉਹ ਜਣਾ ਬਣ ਕੇ ਆਵਣਾ ਹੈ, ਉਹ ਹੋਵਣਾ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ। ਆ ਜਿਹੜਾ ਵੇਖੇ ਨਾ ਕਿ ਮੇਰੇ ਜਿਸਮ ਦਾ ਟੁਕੜਾ ਤੇ ਤੇਰੀ ਗੋਦ, ਇਸ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਮੇਰੀ ਔਲਾਦ ਫਾਤਮਾ ਨੂੰ ਕੀ ਦੇਵਣਾ ਹੈ, ਬੇਟਾ ਦੇਵਣਾ ਹੈ। ਉਹ ਬੇਟਾ ਤੇਰੀ ਝੋਲੀ ਦੇ ਅੰਦਰ ਆਵਣਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਬਸ਼ਾਰਾ ਸੁਣਾ ਦਿੱਤੀ, ਉਹ ਬੇਟਾ ਅੱਲਾ ਨੇ ਫਾਤਮਾ ਤੋਂ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਘਰ ਵੰਨ ਕੇ ਤੇ ਘੁੱਟੀ ਆਪ ਲਾਈਏ, ਆਪਣਾ ਲੁਆ ਬੇਦਾਨ ਕੱਢ ਕੇ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਾਇਆ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦਾ ਵੰਨ ਕੇ ਅਕੀਕਤ ਚ ਕੀਤਾ ਨੇ, ਵੱਲ ਆਖਣ ਲੱਗੇ ਮੇਰੀ ਬਚੜੀ ਫਾਤਿਮਾ, ਇਹਦਾ ਨਾਂ ਵੀ ਮੈਂ ਰੱਖਣਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਨਾਂ ਪਿਆ ਚੁਣਦਾ, ਇਹੋ ਜਿਹਾ ਨਾਂ ਰੱਖੇ ਸਾਂ ਜਿਹੜਾ ਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਆਉਣਾ ਹੈ ਨਾ ਆਸਮਾਨ ਤੇ ਹੋਣਾ ਹੈ। ਫਾਤਿਮਾ ਆਖਣ ਲੱਗੀ, ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਨਾਂ ਰੱਖਣਾ ਈ, ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਕਿਹੜਾ ਨਾਮ ਆਏ। ਉਸ ਵੇਲੇ ਫਾਤਮਾ ਦਾ ਬਾਬਾ ਆਉਂਦਾ, ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਓ ਮੇਰੀ ਬਚੜੀ ਤੇਰੇ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਰੱਖ ਜੋੜੇ। ਬੇਟੇ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਰੱਖੇ, ਇਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਛੜਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ, ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਏ। ਇਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਨਾਜ਼ ਨੈਨੇ, ਇਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਬਿਹਤਰੀਨ, ਇਹ ਸੜਾ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਨਾਜ਼ਨੀਨ, ਇਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਦਿਲ ਨਸ਼ੀਨ, ਇਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਇਹ ਨਗੀਨ, ਇਹ ਵੱਡਾ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਨੇ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਬੱਚਾ ਅਤਾ ਹੋ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਸੀਨੇ ਤੇ ਚਾਂ ਲਿਟਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਕੰਧੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਨੂੰ ਚਾਂ ਬਿਠਾਇਆ ਨੇ, ਦੂਏ ਕੰਧੇ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾਂ ਬਿਠਾਇਆ ਨੇ। ਵੱਲ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਦੇ ਕਰਦੇ ਨੇ, ਕਦੇ ਹਸਨ ਦੇ ਚਿਹਰੇ ਦੇ ਵੇਦੇ ਨੇ ਨਬੂਵਤ ਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਨਾਲ, ਕਦੇ ਹੁਸੈਨ ਦੇ ਚਿਹਰੇ ਦੇ ਵੇਦੇ ਨੇ ਨਬੂਵਤ ਦੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਦੇ ਨਾਲ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਬੀ ਪਾਕ ਇੰਜ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਭਰੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਨਾਲ ਹਸਨ ਨੂੰ ਪਵੇਦੇ ਨੇ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਵੇਦੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਇਹ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਸਵਾਲ ਚਾ ਕੀਤਾ, ਆਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਲੱਗਦਾ ਹੈ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰੇ ਲੱਗਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਾਂ ਹਾਂ, ਮਨ ਅਹੱਬਹੁਮਾ ਫਕਦ ਅਹੱਬਨੀ ਵਮਨ ਅਬਗ਼ਜ਼ਹੁਮਾ ਫਕਦ ਅਬਗ਼ਜ਼ਨੀ। ਇਹਨਾਂ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਕਿਆ ਗੱਲਾਂ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਇਹਦਾ ਨਾਲ ਮੈਨੂੰ ਇਤਨਾ ਪਿਆਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇਂਦਾ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਕਰੇਂਦਾ, ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖੇਂਦਾ ਉਹ ਮੇਰੇ ਨਾਲ ਰੱਖੇਂਦਾ, ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਸੱਜਣ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਸੱਜਣ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹੁਣ ਜਿਹਨਾਂ ਨਾਲ ਇਤਨੀ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਤਾਂ ਵੱਲ ਤਮੰਨਾ ਤਾਂ ਬਣਦੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਰ ਪਾਸੋਂ ਬਚਾ, ਮਗਰ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮੌਤ ਸ਼ਹਾਦਤ ਅਲੀ ਦਾ ਮਜ਼ਾ ਚਖਾ, ਇਹ ਤਮੰਨਾ ਹੈ ਜ਼ਮੀਨ ਦੀ। ਇਹ ਤਮੰਨਾ ਕਿੱਥੇ ਹੋਈ ਹੈ? ਜ਼ਮੀਨ ਤੇ ਤਮੰਨਾ ਕਰਨ ਵਾਲਾ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੰਧੇ ਤੇ ਬਿਠਾਏ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਨੂੰ, ਵੇਖਣ ਵਾਲੇ ਗੱਲੀ ਦੇ ਅੰਦਰ ਵੇਖਿਆ, ਵੇਖ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਨਿਮਲ ਮਰਕਬ ਰਕੇ ਨਿਮਲ ਮਰਕਬ ਰਕੇਬ ਤਯਾ ਗੁਲਾਮ। ਓ ਬੱਚਾ ਕਿਹੜੀ ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਬੱਚਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਕਿਤਨੀ ਆਲਾ ਸਵਾਰੀ ਨਸੀਬ ਹੋਈ ਹੈ, ਤੈਨੂੰ ਕਿਤਨੀ ਉਮਦਾ ਸਵਾਰੀ ਨਸੀਬ ਹੋਈ ਹੈ, ਤੈਨੂੰ ਕਿਤਨੇ ਅਸੀਮ ਕੰਧੇ ਨਸੀਬ ਹੋਏ ਨੇ। ਨਿਮਲ ਮਰਕਬ ਰਕੀਬ ਤਯਾ ਗੁਲਾਮ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਬੰਦਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੀ ਇਸ ਖੁਸ਼ ਕਿਸਮਤੀ ਦੇ ਉੱਤੇ ਰਸ਼ਕ ਪਿਆ ਕਰੇਂਦਾ, ਹਾ ਉਸ ਵੇਲੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸਵਾਰੀ ਨੂੰ ਵੇਖਿਆਈ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲ ਗਈਆਂ, ਸਵਾਰੀ ਨੂੰ ਵੇਖਿਆਈ ਇਹਦੇ ਨਸੀਬੇ ਤੇ ਰਸ਼ ਪਿਆ ਕਰੇਂਦਾ, ਸਵਾਰੀ ਨੂੰ ਵੇਖਿਆਈ ਮਗਰ ਨਿਮਰ ਰਾਕਿਬ
ਉਹਨੂੰ ਤਾਂ ਜ਼ਰਾ ਵੇਖ ਜਿਹੜਾ ਸਵਾਰ ਏ ਜਿਹੜਾ ਸਵਾਰ ਇਹਨਾਂ ਕੰਧਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਏ ਹੋਏ ਨੇ ਕੰਧੇ ਤੇ ਚੜ ਕੇ ਨਾ ਤੇ ਨਖਰੇ ਨਾਲ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਜ਼ਰਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਵੇਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਲ ਹਸਨਾ ਵਲ ਹੁਸੈਨ ਹੁਮਾ ਰਈਹਾਨਾ ਯਾ ਮਿਨਤ ਦੁਨੀਆ ਫੁੱਲ ਤਾਂ ਜੰਨਤ ਦੇ ਹਨ ਮਗਰ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਦੇ ਛੋੜਨ ਇਹ ਫੁੱਲ ਕਿਹੜੇ ਬਾਗ ਦੇ ਜਿਹੜਾ ਬਾਗ ਜੰਨਤ ਵਿੱਚ ਲੱਗਾ ਤੇ ਅੱਲਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਇਥਾਂ ਹੀ ਦੁਨੀਆ ਤੇ ਦੇ ਛੋੜਨ ਅਲ ਹਸਨ ਵਲ ਹੁਸੈਨ ਸੱਜਦਾ ਸ਼ਬਾਬ ਅਹਲਿਲ ਜੰਨਾ ਤਾਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਇੱਥੋਂ ਜਵਾਨੀ ਦੀ ਹਾਲਤ 'ਚ ਬੰਦੇ ਮਰ ਕੇ ਜੰਨਤ 'ਚ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਜਵਾਨਾਂ ਦੀ ਸਰਦਾਰੀ ਦਾ ਤਾਜ ਅੱਲਾ ਨੇ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਰੱਖਣਾ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਮਿੰਬਰ 'ਤੇ ਬੈਠੇ ਹੋਏ ਤਵੱਜੋ ਹੈ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਨੇ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਪੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਰਖ ਰੰਗ ਦੀਆਂ ਦੋ ਕਮੀਜ਼ਾਂ ਹਜ਼ਰਤ ਫਾਤਮਾ ਨੇ ਜੁੱਬੇ ਬਣਾ ਕੇ ਇੱਕ ਜੁੱਬਾ ਹਸਨ ਨੂੰ ਚਾ ਪਵਾਇਆ ਇੱਕ ਜੁੱਬਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾ ਪਵਾਇਆ ਤੇ ਆਪਣੇ ਘਰ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੁਮੇ ਦੇ ਵੇਲੇ ਕੱਢਿਆ ਕਿ ਵੰਜੋ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦੀ ਮਸੀਤ ਦੇ ਅੰਦਰ ਵੰਜ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਜਿਵੇਂ ਮਾਵਾਂ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਛੋਟੇ ਜਿਹੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸੰਭਾ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰਕੇ ਤੇਲ ਕੰਘੀ ਤੇ ਸੁਰਮਾ ਲਾ ਕੇ ਆਦਿਆਂ ਨੇ ਵੰਜੋ ਬਚਣਾ ਤਵੱਜੋ ਹੈ ਇਹ ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਆਦਤਾਂ ਇਹ ਅੱਜ ਦੀਆਂ ਮੈਂ ਨਹੀਂ ਪਿਆ ਦੱਸਦਾ ਜਾਗਦੇ ਪਏ ਅੱਜ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਟੁਰਨ ਦੇ ਕਾਬਲ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਤਰੋੜਾ ਦਿੰਦੇ ਨੇ ਵੰਜ ਮਾਰਕੀਟ 'ਚ ਚੋਰੀ ਚੀਜ਼ਾਂ ਚਾਹ ਕੇ ਵੇਚ ਕੇ ਪੈਸੇ ਕਮਾ ਕੇ ਜਿਉਂਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਪਿਓ ਘਰ ਬੈਠਾ ਤੇ ਪੁੱਤਰ ਲੋਕਾਂ ਦਾ ਸਮਾਨ ਚੋਰੀ ਵਧਾ ਕਰਦਾ ਦੁਨੀਆ ਸੁੱਤੀ ਪਈ ਹੈ ਤੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਚੋਰੀ ਸਮਾਨ ਵਧੇ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਇਹ ਤਰਬੀਅਤ ਹੈ ਜਾਗਦੇ ਪਏ ਹੋ ਮਗਰ ਉਸ ਵੇਲੇ ਮਾਵਾਂ ਬੱਚੇ ਥੋੜੇ ਜਿਹੇ ਚੱਲਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਕਿੱਥੋਂ ਭਿਜੇਂਦੇ ਹਨ ਬੋਲੋ ਹਾਂ ਹੁਣ ਤਾਂ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਮਸੀਤ ਦਾ ਤਾਂ ਖਿਆਲ ਕੋਈ ਨਹੀਂ ਕੰਪਿਊਟਰ ਦਾ ਪੂਰਾ ਮਾਸਟਰ ਬਣਿਆ ਬੈਠਾ ਪਿਓ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਮੋਬਾਈਲ 'ਚ ਕੀ ਸ਼ੈ ਵੇ ਮਗਰ 5 ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਹਰ ਸ਼ੈ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਤੂੰ ਦਿੱਤੀ ਉਹਦਾ ਮਾਸਟਰ ਬਣ ਗਿਆ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਤਰਬੀਅਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਉਹਦਾ ਪੱਤਾ ਉਹਨੂੰ ਬੁਢਾਪੇ ਤੱਕ ਵੀ ਲੱਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਗਦੇ ਪਿਓ ਤਾਂ ਜੋ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜੁੱਬੇ ਪਵਾ ਕੇ ਮਾਈ ਫਾਤਮਾ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਰਵਾਨਾ ਕੀਤਾ ਇੱਥੋਂ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬੈਠੇ ਮਿੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਅਤੇ ਖੁਤਬਾ ਦੇ ਰਿਹਾ ਅਤੇ ਆਵਾਜ਼ ਹੁੰਦਾ ਪਿਆ ਅਤੇ ਦੁਨੀਆ ਬੈਠੀ ਹੋਈ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਬਿਆਨ ਜਾਰੀ ਹੋਇਆ ਪਿਆ ਤਾਂ ਜੋ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਵੇਖਿਆ ਗੱਲੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਦੇ ਹਸਨ ਠਹਿ ਪਾਉਂਦਾ ਹੁਸੈਨ ਉਹਨੂੰ ਉਠਾ ਲੈਂਦਾ ਕਦੇ ਹੁਸੈਨ ਠਾਂਦਾ ਅਤੇ ਹਸਨ ਉਹਨੂੰ ਉਠਾ ਕੇ ਸਿੱਧਾ ਕਰ ਦਿੰਦਾ ਇਵੇਂ ਡਾਂਦੇ ਤੇ ਪਾਉਂਦੇ ਤੇ ਚੱਲਦੇ ਤੇ ਫਿਰਦੇ ਯਮਸ਼ੀਆਂ ਵਾਯੂ ਸਰਾਂ ਇਵੇਂ ਉਲਟ ਪਲਟ ਡਾਂਦੇ ਪਾਉਂਦੇ ਉੱਠਦੇ ਬਾਂਦੇ ਚੱਲਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਤਾਂ ਜੋ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਿਲ ਹੋਏ ਨੇ ਜਿਵੇਂ ਮਸੀਤ 'ਚ ਦਾਖਿਲ ਹੋਏ ਤਾਂ ਜੋ ਇੱਕ ਬੱਚਾ ਗਿਰਿਆ ਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮਿੰਬਰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਖੁਤਬਾ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੈ ਵਾਂ ਤੇ ਨਸੀਹਤ ਛੋੜ ਦਿੱਤੀ ਏ ਭਜਦੇ ਗਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇੱਕ ਨੂੰ ਬਣ ਕੇ ਇਸ ਕੰਧੇ 'ਤੇ ਬਿਠਾਇਆ ਨੇ ਦੂਏ ਨੇ ਇਸ ਕੰਧੇ 'ਤੇ ਬਿਠਾਇਆ ਨੇ ਅਤੇ ਫਿਰ ਕੇ ਪੈ ਕਰਦੇ ਨੇ ਫਾਇਆ ਸ਼ੁਮਾ ਵਾਇਆ ਸੁਮਾ ਇਲਾਈ ਵਤ
انہاں نو اپنے نال سینے نال چا چمٹ دے نے ول انہاں دی زلفاں نو سنگنا شروع کر دیندے نے انہاں نو انج سنگدے پائیں جویں تو چمبیلی دا پھول سنگدا ہے جویں تو گلاب تے موتیاں دے پھلاں دی خوشبوواں نو سنگدا ہے ایویں محمد رسول اللہ فیا شما وَيَزُمَّان انہاں دوواں نو کٹھے چچندے نے ول نبوت دے سینے نال چا گھٹیندے نے ول انہاں دیاں رخساراں دے اُتے اپنے ہور چ رکھیندے نے ول پیار تے احساس نال پین لدے نبی بوسے دیندے پینے نبی پاک اتنی کردیاں کردیاں ممبر تے آ گئے جڑے ویلے ممبر تے چڑھے نے آدن سادہ کلا لوگو میرے اللہ نے سچ فرمایا میرے اللہ نے صدق اللہ نے سچ فرمایا کیڑی گل سچ آخی اللہ انما اموالکم و اولادکم فتنہ فما اصبر اللہ دے نبی فرما دے لوگو اللہ نے سچ آخیا کہ اولاد تے مال بندے واسطے ازمائش ہوندی اے ویکھو میرے یارو ممبر میں چھوڑ دیتا انہاں دی خاطر خطبہ چھوڑ دیتا ہے جو میرا دل گردہ برداشت نہیں کریندا پیا جو میرے ویکھدیاں ویکھدیاں میرے لال زمین تے ڈٹھے پے ہوویں تے میں خطبے پیا دینا واں اے میرے کولوں برداشت نہیں ہویا میں چھوڑ کے لگا گیا اس واسطے اللہ نے سچ فرمایا اے اولاد تے جداں جنی ہوندی اے بندے واسطے فتنہ تے ازمائش بن ویندی اے اس واسطے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم گزردے پائیں تاں جو فاطمہ دے دروازے کولوں گزرن تے رون دی آواز آئیے بھج کے گھر لگے گئے اگا ونجن تے زمین تے حسن لیٹے پے زمین تے حسین لیٹے پے تے تڑپ دے پائن تے رون دے پائن اللہ دے پاک پیغمبر نے فرمایا ما یبکیہما یا فاطمہ او میری بچڑی اے دساویا میرے لال کیوں پہ روندے نے میرے جگر گوشے کیوں پہ روندے نے میرے لخت جگر کیوں پہ روندے نے میرے جگر دے ٹکڑے کیوں پہ روندے نے تے کیوں زمین تے پہ تڑپ دے نے آنکھ لگی بابا سچی گل پوچھیں تا کئی دن ہو گئے فاطمہ دے گھر کوئی شے کوئی نہیں کھاون دی کوئی نہیں پیون دی کوئی نہیں واللہ معافی بیتی شیعور اللہ دی قسم میرے گھر دے اندر کوئی شے کوئی نہیں جدا ماں دے پیٹ چ کوئی شے نہیں ونجے ول اپنے اولاد نو دودھ کیویں پلاوے میں آپ میرا پیٹ سکڑ گئی میری کمر دے نال لگ گئی بابا کچھ نہ ہون دی وجہ دے نال ول نبی پاک انہاں نو چایا چا کے تے اپنی زبان کڈ کے چا چسوایا جڑے ویلے دوواں بچے نے زبان چوسیے اللہ نے انہاں دی کئی دنہ دی بکھ تے پیاس اتار دیتی ہے بچے خاموش ہو گئے ول نبی پاک دیون لگے ویکھن تے بٹن جڑا ہے بڑی گردن دے نال گھٹ کے بند ہویا پیا نبی پاک نے بٹن کھولیا گردن تے نشان پیا نبی پاک نے فرمایا او میری بچڑی اے جڑا نشان حسن تے حسین دی گردن تے پیا ہوئے اگر دل کڈ کے وی کھاون والی چیز ہویا تے میں تینوں اپنا دل کڈ کے وی کھاواں جویں نشان حسین دی گردن تے پیا ایویں حسین دے نانے دے دل تے وی نشان پیا ہے اللہ اکبر اتنا تکلیف وی برداشت دل ہوا گئی کہ اللہ مینو شہادت علی موت دا مزہ چکھا مگر انہاں نو ہر مصیبت تو بچا اتنی مصیبت ہی گوارا نہیں ہوندی پئی اللہ دے پاک پیغمبر نے اپنے بارے تمنا کیتی کہ مینوں شہادت دی موت دے اللہ انہاں نوں موت دا مزہ شہادت والا نہیں چکھایا
اے اللہ نے فیصلہ کیتا، نبی پاک نو اے موت جڑی اللہ دے رسول خود منگی ہے اللہ دیتی، اس موت والا مزہ چکھایا تے او آدھے ہن کہ اللہ اینو بچا تے مینو مزہ چکھا، اللہ حسین نو نہیں بچن دیتا، جڑا مزہ محمد پاک نے منگیا اللہ حسین نو چکھا دیتا، او مزہ اللہ کس نو چکھایا؟ حضرت حسین نو مزہ چکھایا۔ آت مختصر کرسا، لمبی گل نہیں، چونکہ ہر سال تسا سن دے راندے ہو، میں اشارے اشارے نال گل کرسا، تسا واقعہ سارا سمجھ ویسو، بندے تا سیانے لگ دے ہو، جاگ دے پے ہو، اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا نواسا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، جڑے ویلے ولی عہد دے طور تے حلف اٹھا کے بادشاہ بنے تے تخت خلافت تے بیٹھا یزید، توجہ ہے، اس نے پیغام دے طور تے بھیج کے آکھے ہن سارے لوگاں نو آکھو میرے ہاتھ بیعت کرو، لیکن حضرت امیر معاویہ نے وصیت کی تھی اپنے بیٹے نو بچڑا، خلافت تینو مل وجنی، میرے بعد گدی نشین تا بن وجنا، مگر ایک علاقہ ہے او دا نا ہے کوفہ، بولو، او دا نا کوفہ، او دے رہن والے جتنے کوفی لا یوفی، اتوں بنے ودن صوفی، اتوں تو صوفی، ہن پکے کوفی، ہن لا یوفی، انہاں وچ عہد بھی کوئی نہیں، وعدہ نبھاونا بھی کوئی نہیں، انہاں وچ وفاداری بھی کوئی نہیں، اس وقت میرا بیٹا خیال کریں، انہاں نے تینوں اکساونا ہے تے انہاں تینوں لڑاونا ہے حسین دے نال، انہاں محبت دے دعوے کر کے تے انہاں اپنے طور تے معاملات ان چلاونے نے، مگر خیال کر کے رویں میرا بچڑا، جداں تینوں خلافت مل ونجے مشورہ حسین نال کرنا ہی تے او دے کول چل کے او دے نال ون کے تے گل بات کرنی ہے، او نو اپنے دربار اچ نہ بلاویں، او اچے شان دا مالک ہے، او میرے نبی دا نواسا لگ دے، سارا جہان کٹھا تھی ونجے، حسین نال تا کسے دا شان نہیں رل سکدا، او محمد دے سینے تے پلے آئی، او محمد دیاں زلفاں پک، اللہ اکبر۔ نبی پاک نماز پہ پڑھان دن تے بچے بھج کے آ دین، اللہ دے نبی سجدے دے اندر ہیں، بچے گھروں نکل کے آ گئے، جیویں بچیاں دی عادت ہوندی ہے، ول آ کے نبی پاک دے کندھیاں دے اتے چڑھ کے تے نبی دیاں زلفاں وچ ہاتھ جا پایا تے کھیڈن لگ گئے، نبی پاک نماز دے اندر سجدے دے اندر آدھے پین سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، اللہ دیاں تعریفاں پہ کریں دن تا جو حسنین کریمین شریفین نجیب الطرفین، او کندھے تے چڑھ کے آندے نے زلفاں وچ ہاتھ چا پاندے نے، نبی پاک نے سجدہ لمبا کر دیتا ہے، صحابہ کرام نو خطرہ لگ گیا ہے کہ نبی پاک فوت ہو گئے، یا وہی نازل ہو گئی ہے، یا وہی آ گئی ہے، وہی پہ سن دین تے یا روح پرواز، روح پرواز ہو ونجے تا سر سجدے تو بندہ اٹھا، او بولو، اے عقیدہ صحابہ کرام دا ہے، اے عقیدہ صحابہ کرام دا ہے کہ بندہ اجے قبر اچ دفن ہی نہیں ہویا، اے عبار، اے وی اللہ دا پیغمبر تے امام الانبیاء، اگر سجدے وچ روح قبض ہو گئی ہے تے جڑا سر سجدے وچ پایا ہے دوبارہ اٹھا نہیں سکدے، تے جڑا سات گد مٹی دے تلو لنڈی چیڑی بجھی پیا سر اتا کر کے،
تے اونوں پتہ لگ گیا کہ متعلق کتھوں آیا کھلا ہے، اے سلام جڑا پڑھدا کھلا ہے تے پیغام کس دا دیتا ہے، تے سلام کیویں کیتا ہے، او دے سلام دا جواب دیتا نے تے پیغام دا ہی پتہ چل گیا ہے، اے مویا کہ جیندا ہے؟ توجہ ہے، جے جیندے نوں دب سٹو تے جیندے نوں وی اے گلاں دا پتہ نہیں لگتا، چے جائے کہ بندہ مردیاں دے بارے دعویٰ کرے۔ اوہاں دن اللہ دے پاک پیغمبر جی اساں ڈر گیا، خشی تو این یکون توفی اللہ، اللہ پاک دے نبی دی جان اللہ نے قبض کر لئیے، کافی دیر تو بعد سجدے وچو سر اٹھایا، نماز تو فارغ ہوئے، صحابہ کرام دی پریشانی دی حالت ویکھ کے اللہ دے نبی فرما دین ما خطب قوم، ہاں میرے یارو تسا پریشان نظر پہ آندے ہو، تواڈے چہرے حیران نظر پہ آندے، وجہ کہ وے آکھ لگن سونے دا سردارا سجدہ لمبا کیتا ہی سانو پتہ لگ گیا، یا تا فوت ہو گئے یا تا وحی آ گئی ہے۔ نبی پاک فرماندے نہ فوت ہویا تے نہ وحی آئی ہے، نہ فوت ہویا نہ وحی آئیے، مسئلہ وچ ہور ہو گیا ہے، میں سجدہ کیتا ہے تے میرے اتے حسن تے حسین آ گئے، میرا دل برداشت نہیں کیتا کہ میں سجدے تو سر اٹھاوا تے انہاں دی تمنا ادھوری نہ رہ ونجے، انہاں دی تمنا پوری کرن واسطے میں سجدہ لمبا کر چھوڑے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ جنہ دی خاطر سجدہ لمبا کر دے من، حضرت امیر معاویہ دا خیال کریں بچڑا، مگر غلطی ہو گئی، یزید مشورہ بھی نہیں کیتا، چل کے بھی نہیں آیا، قاصد بھیج کے آدھا انہوں آنکھ بیعت کر، ادو بھی حسین ہے، اللہ دے پاک پیغمبر دا نواز ہے کوئی معمولی بندہ نہیں، انہیں کہ جی او دے کولو چل کے آون دا ٹائم کوئی نہیں تے ساڈے کولو بیعت کرن دا بھی ٹائم کوئی نہیں، اونوں آکھو کوئی بیعت کو نہیں، چلا جا۔ قاصد خالی واپس مڑ گیا، توجہ ہے، حضرت حسین جاگ دے پہو، مدینہ چھوڑ کے مکے چلے گئے، کتھے چلے گئے؟ مکے ٹور گئے نا، جڑے ویلے کوفیاں نو پتہ لگا کہ شکار ہتھوں نکل گئے ہیں، مکے وچ پہنچ گئے ہیں، اس لیے انہوں نے خط لکھے ہیں، خلاصہ کرسا 12 ٹوکریاں بڑیاں خطاں دیاں، توجہ ہے، اس وچ آخری خط جڑے ویلے آیا ہے، اس لیے حضرت حسین دا جسم ہل گیا تے کمب گیا ہے، انہاں کہ نہنو بلا امام، ساڈا امام کوئی نہیں، اساں انہاں کوفیاں پیچھے نماز نہیں پڑھ دے، اے جڑے یزید مقرر کیتن گورنر، اساں انہاں دی حکومت ہی نہیں منیں دے، اساں مسیتاں جنہاں دیاں نمازاں تے جمعے تے انہاں دیاں امامتاں وی نہیں منیں دے، اس واسطے حسین اللہ دا نام جتھے بیٹھا ہے چپ کر کے لگا، اسا تیرے ہاتھ بیعت وی کریں دے آں، تیرے باپ دا بدلا وی، ہاں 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 گل آ گئی ہے، حضرت علی نو انہا شہید کیتا ہے، حضرت حسن نو زہر انہا دیتا ہے، مسلے تے بیٹھے تے پاٹے چ تیر وی ماریا، تلو مسلا وی چھکیا تے زہر وی دیتی، حضرت حسن اس وجہ نال شہید ہو گئے، اے دو بندیاں دے قاتل، حسن دے وی قاتل، علی دے وی قاتل، ہن انہاں کے آکھیا حضرت علی سبحان اللہ، حضرت حسن سبحان اللہ، جنہاں نے انہاں نو قتل کیتا ہے اساں انہاں دا بدلہ لینا ہے، مگر بدلہ انج نہیں ہو سکدا، حسین اگے چلے تے اساں پیچھے چل کے بدلا لینا، آخ لگے حسین لگا کوفے دے اندر اساں تیرے پیو دا وی بدلا لے کے دسا، تیرے بھرا دا وی بدلا لے کے دسا، تے اساں محبان علی تے محبان حسن تے محبان حسین، شیعان علی شیعان حسن شیعان حسین، اساں تیرا گروہ ہاں، اساں تیرا ٹولا ہاں، اساں تیری جماعت چ بدلہ لینا ہے، اگر تو نہ آیا ہاتھ ساڈا ہونا قیامت والے دن تے گربان،
तेरा होना असा तेरे नाने नु शिकायत लासा के तेरा नवासा दीन लुटींदा रह गया है, तब्दील होंदी रह गई है खिलाफत, खिलाफत दे कानून बदलते रह गए, इस्लाम दे कानून बदलते रह गए, शरीयत दियां थजियां उड़ाइया गई, मगर तेरा नवासा मक्के बैठा रहा साडे कोल चल के ना आया, असा खत भी लिखे ते दावतां भी दित्तियां। हजरत हुसैन दा गल पढ़ के मेरा दिल हल गया, मैं तैयारी की मगर रोकण आले ज्यादा, रोकण आले ज्यादा। हजरत अबू हुरैरा रुकेंदा है, हजरत अब्दुल्लाह इब्ने अब्बास भी रुकेंदा है, हजरत अब्दुल्लाह इब्ने उमर भी रुकेंदा है कि नहीं वजना कूफे ते नहीं इतबार करना अली दे कातलां ते, ये तेरे प्यो दे कातल न बदला लेने आले नहीं, इस वास्ते ए उत्तू होर ते विच्चू होर, इस वास्ते उत्तू सूफी विच्चू कूफी, उत्तू सूफी बोलो इहो जे अज भी कई हरामी फिरदे पए, बच के रहना, तवज्जो है, जेड़ा विच्चू होवे ना कूफी उस कोलो अलल एलान जड़ा दुश्मन है वह चंगा है। ये तो पता है ना कि साडा ए दुश्मन है ते ए पगलां विच वड़ के उल्लू दा पट्ठा नुकसान पे देंदा होवे, जागदे पए हो तुहाडे दस्तरखां ते बैठ के तुहानू नुकसान देवे, तुहाडियां सफां विच घुस के तुहानू नुकसान देवे, ते होवे उत्तू बड़ा शरीफ आदमी है, बड़ा नेक आदमी है, बड़िया नमाजा पढ़ता पे, बड़े सजदे पे करता लंबे लंबे, बड़िया तस्बियां इस पाइया हुई, बड़िया टोपियां ते बड़ी दाढ़ी रखी हुई है, लोग इसे शय नू वेख के इतबार कर दे के नहीं करते, ते जेड़ा इस इतबार किसी नू नुकसान देवे ओदे नाल दा सत पुश्तिया हरामी कैनात कोई नहीं। गल्लां मेरियां होंदियां तां कौड़ियां, मगर मैनू पता है तुसां कौड़ी फक्की दे आदि हो, इस वास्ते मैं भी बेझिझक गल कर छुड़ेंदा जो तुसां मिठी फक्की पसंद, इवें गल है ना कौड़ी आले हो। अल्लाह अकबर, उन्हें आखे नहीं आवना ए मुनाफिक लोग, उत्तों तू मिठे उतू तू, इना दी जुबान दिया मिठासा ना वेखी, इना दिया तस्बियां तेर ना वेखी, इना दिया टोपियां तेर ना वेखी, इना दे नमाजा ते चिल्ले तेर ना वेखी, इना दे सजदे ते रकू तेर ना वेखी, अल्लाह दा नाम हुसैन नहीं वजना। हजरत हुसैन आके ए खत मेरे कोलू अगर मैं ना गया ते दिन कियामत दे अल्लाह मेनू मुजरिम ना बना देवे, इस वास्ते मैं तैयारी की खलां, मैं तैयारी चूंकि एक कदा उतो चल चुकी है, एक कदा चल चुकी है, ए फैसला उतो हो गया। हजरत हुसैन रज़ी अल्लाह तआला नो वंजन लगे उन्हें कि अल्लाह दा बंदा है, काम कर पहले कोई बंदा भेज के गल तो भी चू कड, कोई कासिद भेज छोड़। खुलासा लंबी नहीं, उन्हें कासिद भेजा मुस्लिम बिन नकील नू, वो उत्थे पहुंचा, कूफियां ने आख्या वाह हुसैन शाह हुसैन, कूफियां ने आख्या कुल जहां से अफजल है घराना हुसैन का, अफजल है कुल जहां से जमा हो घराना हुसैन का, ताजदार है नबियों का नाना हुसैन का, कुल नबियों का ताजदार है नाना हुसैन का, अफजल है कुल जहां से घराना हुसैन का, बस एक पल की थी हकूमत यजीद की, सदियां हैं हुसैन की जमाना हुसैन का। सुभान अल्लाह, आया मजा के नहीं आया, मेरे ख्याल हुण जाग पे हो तुसा, चलो असा ही करबला दे नेड़े पहुंच गए, हुण खैर है। जेड़े वेले उन्ना ए नारे मारे हजरत मुस्लिम बिन नकील, उसले दो बच्चे भी अपने नाल घिन के गए, ओ घरों निकलन लगे ते बच्चे सिद्ध कर गए के बाबा
بابا اسنال وجڑ اسنال وجنا گھر نہیں رانا جڑے ویلے بچیاں نے سد کیتی مسلم بن نکیل مجبور تھی کے اپنے دو بچے بھی نال گھن ویندا ہے اوتھے ون کے جڑے ویلے پہنچدا ہے اگا حالات بدل گئے یکدم نعمان بن بشیر جڑا گورنر رہی اس نو یزید نے فل فور معطل کیتا ہے اودی جگہ تے عبید اللہ ابن زیاد نو لایا ہے عبید اللہ ابن زیاد نقاب کر کے آیا ہے تے جڑے ویلے کوفے اندر داخل ہوئے اپنے دفتر دے سامنے پہنچے اس ویلے کوفی نارے مریں دے کھلن حسین دے انہاں سمجھے حسین آ گیا تے آ گیا ہی او گورنر بدل کے او جڑے ویلے اندر گیا ہے اپنی کستر کرسی تے سیٹ تے بیٹھا ہے تے نقاب اتارے آکے خبردار حسین دا نا نہیں لینا میرا نا عبید اللہ ابن زیاد ابن زیاد تے پکا بدماش ہے اس بدماش نو نہ مقرر کیتا ہے کہ حالات کنٹرول کرنے چونکہ بڑا چلاک ہے ذہین ہے تے سیاسی بندہ آئی کیڑا بندہ آئی سیاسی تا جان دے ہو نا ہاں سیاسی تا نا انہا ترائے سالہ تو سا سیاست سیکھ گئے ہو تو انو پورا پتہ لگ گیا سیاست نا کیڑی بیمانی دا ہے کس چور بزاری دا نا سیاست اے پورا پتہ تو انو لگ گیا ہے اگے خیال کرا الیکشن آندا پیا میں تو انو پہلے بھی آکھے آئی مگر تسا میری منی کوئی نہیں آج وقت آکھدا پیا وے اوکھا سوکھا ٹائم گزار کے انشاءاللہ الیکشن آونا تا ہے نا مگر اس لئے خیال کرنا ہے جاگ دے پیو انہاں کے جناب بڑا سیاسی بندہ ہے اینو بھیجو حالات کنٹرول کرے سی عبید اللہ ابن زیاد نے جڑے ویلے کنٹرول سنبھالے اس ویلے 80,000 بندہ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر چکا ہے مغرب دی نماز پڑھائی نے ہزاراں دی تعداد نمازیاں دی سلام پھیرے تے پیچھے چند بندے پیچھے چند بندے رہ گئے مسلم بن عقیل نکلے گلی وچ دوڑے ہانی بن عروہ دے گھر پناہ لیندا ہے پچھو عبید اللہ ابن زیاد دا لشکر ویندا ہے انہاں ون کے تے اس پناہ دیون والے نو وی شہید کیتا ہے تے حضرت مسلم بن نکیل نو وی گرفتار کیتا ہے ول جڑے ویلے عبید اللہ ابن زیاد دے سامنے پیش کریندے عبید اللہ دے او مسلم تیری خواہش ہوئے تا کوئی دس دے آکھے میری خواہش ہے کہ مینوں پیچھا واپس کر دے میں انہاں دے دھوکھے وچ آیا تے فراڈ وچ آ گیا انہاں کے واپس کوئی نہیں ہونا توجہ ہے اس کہ چلو میری آخری تمنا میرے نال جو کرنا ہی کر لے میرے دو بچے واپس بھیج دو میرے دو معصوم بچے میرے نال انہاں نو قتل نہ کری وہ ظالما انہاں میرے دو بچیاں نو امان چا دے تا پیچھا چا موڑ باقی میرے نال جڑا کچھ کرنا ہی کر لے انہاں نے مسلم بن نکیل نو تیسری منزل تے کوٹھے تے چڑھایا ول کوٹھے تے چڑھا کے ظالما نے اتوں گرایا جو تلے آئن تے حضرت مسلم بن عمیل مکیل دے جسم دے ترائے حصے ہو گئے شہید ہو گئے اتھے گھوڑے نالو دی لاش نو بن کے گلیاں دے اندر انہوں پھر آندہ پہ آئے تے آنکھا لگا او لوگو جیڑا بھی یزید دے خلاف آواز بلند کر سی او دا انجے حشر ہو گئے جیوے مسلم بن عقیل دا ہویا پہ آئے مسلم بن عقیل دی حالت نو ویکھ کے فرزدک شہر نے عبداللہ بن مطیع اس پاسے رخ کیتا ہے جڑے پاسے حسین اس پاسے آندا پیا ہے چونکہ انہاں خط لکھ چھوڑیا حالات ٹھیک ہیں بندے تہاڈا نام لے کے تے جیندے پین تہاڈے حق وچ ووٹ پہ دین لگے ہو انہاں اے خط لکھ چھوڑیا تے پچھوں انہاں نال کم اے ہو گیا بہرحال خلاصہ کلام دا حضرت حسین رستے چ آندے پے ہن فرض دک شہر نال ملاقات ہو گئی انہاں کہ اللہ دا نام نہ جاوی اس کہ کیوں آکھ لگا میں تینوں اندر دی گل دساں جتنے لوگ تیرے ناں تے مر مٹن واسطے تیار ہیں جنہاں لوگاں نے تینوں دعواں دتی ہے
ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਤੇ ਹੁਸੈਨ ਏ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਏ, ਮਗਰ ਅੰਦਰ ਖਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਤੇਰੇ ਬਾਗੀ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ, ਤੇਰੇ ਕਾਤਿਲ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਇਤਬਾਰ ਨਾ ਕਰੀ, ਬਾਕੀ ਮਾਮਲਾ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ। ਮੈਂ ਜਿਹੜੀ ਸਹਿਰੀ ਗੱਲ ਲਈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸ ਦਿੱਤੀ ਏ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਨਾ ਕਰਨ ਵਾਲੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮੁਤੀ ਨੇ ਵੀ ਮਨਾ ਕੀਤਾ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੇ ਵੀ ਮਨਾ ਕੀਤਾ, ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਬੱਚੇ ਵੀ ਨਾਲ ਆਉਂਦੇ ਪੈਣ, ਉਸ ਵੇਲੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਪਿੱਛਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ, ਆ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਯਾ ਅਯੂਹਲ ਈਰ, ਉਹ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਧਿਆਨ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਓ, ਧਿਆਨ ਨਾਲ ਮੇਰਾ ਪੈਗਾਮ ਸੁਣ ਲਓ, ਜਿਨ੍ਹਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਪਿੱਛਾ ਜਾਣਾ ਏ ਬੇਸ਼ੱਕ ਲੱਗੇ ਵੰਜਣ, ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਆਵਣਾ ਏ ਮੇਰੇ ਨਾਲ ਲੱਗੇ ਆਵਣ, ਮੈਂ ਤਾਂ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਮੁੜਨਾ, ਮੈਂ ਤਾਂ ਅੱਗਾ ਵੰਜਣਾ ਏ, ਮਗਰ ਜਿਨ੍ਹਾਂ ਬੰਦਿਆਂ ਪਿੱਛਾ ਜਾਣਾ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਖਤਿਆਰ ਏ ਜਾ ਸਕਦੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਨੇ ਇਖਤਿਆਰ ਦਿੱਤਾ ਏ, ਉਸ ਵੇਲੇ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਨੇ ਕੋਨੇ ਦੇ ਅੰਦਰ, ਰੋ ਕੇ ਆਖਣ ਲੱਗੇ, ਉਹ ਹੁਸੈਨ ਚਾਚਾ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਦੱਸਾਂ, ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨਬੀ ਦਾ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਗਿਆ, ਜ਼ਾਲਮਾਂ ਨੇ ਜ਼ੁਲਮਨ ਕਤਲ ਕਰਤਾ, ਇਹ ਅਫਵਾਹ ਉੱਡੀ ਆਈ ਤੇ ਤੇਰੇ ਨਾਨੇ ਨੇ ਬਯਾਚਾਂ ਕੀਤੀਆਂ ਕਿ ਮੈਂ ਬਦਲਾ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਤੇਰਾ ਸਫੀਰ ਏ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਮੁਸਲਿਮ ਬਿਨ ਅਕੀਲ ਤੇਰਾ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਗਿਆ, ਇਸ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਕੁਝ ਤਾਂ ਖਿਆਲ ਕਰਿਆ, ਉਹ ਸਫੀਰ ਤੇਰਾ ਬਣ ਕੇ ਗਿਆ, ਅਸਾਂ ਉਹਦਾ ਬਦਲਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਤਾਂ ਹਰ ਹਾਲ 'ਚ ਨਾਲ ਵੰਜਣਾ, ਅਸਾਂ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਮੁੜਨਾ। ਹੁਸੈਨ ਆਖੇ ਪਿੱਛਾ ਮੈਂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁੜਨਾ, ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵੰਜਣਾ। ਹੱਤਾ ਕਿ ਜ਼ਰਾ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨੀ, ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਤੇ ਸਫ਼ਰ ਦੀਆਂ ਮੰਜ਼ਿਲਾਂ ਤੈਅ ਕਰਦੀਆਂ ਕਰਬਲਾ ਪਹੁੰਚੇ ਨੇ। ਕਿੱਥੇ ਪਹੁੰਚੇ ਨੇ? ਤੁਸਾਂ ਕਿੱਥੇ ਪਹੁੰਚੇ ਹੋ? ਤੁਸਾਂ ਹੀ ਪਹੁੰਚ ਗਏ ਹੋ, ਮੇਰੇ ਹਾਲੇ ਪਹੁੰਚੀ ਹੋਈ ਸਰਕਾਰ ਹੋ ਨਾ ਤੁਸਾਂ ਵੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਜਾਗਦੇ ਪਏ ਹੋ? ਉਹ ਸਾਰਿਆਂ ਦੀ ਸੁਬਾਨ ਅੱਲਾਹ, ਵੱਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਈ, ਇਹ ਕੋਈ ਮਲਿਕ ਸ਼ਾਇਦ ਠੇਕਾ 'ਚ ਆਇਆ ਹੋਇਆ ਤੁਹਾਡਾ, ਤੁਸਾਂ ਨਾਲ ਰਲ ਕੇ ਕੋਈ ਕੰਧਾ ਦਿੱਤਾ ਕਰੋ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ। ਦੀਨ ਇਸਲਾਮ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸਾਂਝਾ ਹੈ, ਕੋਈ ਨਾ ਆਖੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਛਾ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਜਦਾਂ ਕੂਫੇ ਪਹੁੰਚਦਾ ਹੈ, ਆਪਣਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਪਹੁੰਚਦਾ ਹੈ, ਕੂਫੇ ਦੇ ਅੰਦਰ ਖਬਰ ਹੋ ਗਈ ਹੈ, ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਖਬਰ ਪਹੁੰਚੀ ਤੇ ਖਲਬਲੀ ਮਚ ਗਈ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿ ਜਲਦੀ ਕਰੋ, ਇਹਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ, ਜੇ ਅੱਗਾ ਆ ਗਿਆ ਤਾਂ ਸਾਡੀ ਖੈਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਆਪਣੇ ਲਸ਼ਕਰ ਤਿਆਰ ਕੀਤੇ ਨੇ, ਆਪਣੇ ਕਾਫਲੇ ਤਿਆਰ ਕੀਤੇ ਨੇ, ਵਫਦ ਬਣਾਏ, ਦਸਤੇ ਬਣਾਏ, ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਲਾਈ ਗਈ ਹੈ ਕਿ ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਇਸ ਪਾਸੇ ਦਾਖਲ ਨਾ ਹੋਵੇ, ਉਸੇ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਰਸਤੇ ਬੰਦ ਕਰ ਦੇਵੋ, ਪਾਣੀ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਵੋ, ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਪਹੁੰਚਣਾ ਚਾਹੀਦਾ, ਖਾਣਾ ਦਾਣਾ ਵੀ ਨਹੀਂ ਪਹੁੰਚਣਾ ਚਾਹੀਦਾ, ਹੁਸੈਨ ਦੇ ਹਰ ਪਾਸੇ ਰਸਤੇ ਮਸਦੂਦ ਕਰ ਦੇਵੋ, ਕਿਸੇ ਪਾਸੋਂ ਰਾਹ ਲੈ ਕੇ ਨੂੰ ਇੱਥੇ ਆਵਣ ਨਹੀਂ ਦੇਵਣਾ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਫਲੇ ਗਏ ਨੂੰ ਨਾ ਮੰਨ ਕੇ ਰਸਤੇ ਬੰਦ ਕੀਤੇ, ਹਰ ਪਾਸੋਂ ਨਾਕਾ ਬੰਦੀ ਹੋ ਗਈ ਏ, ਹੱਤਾ ਕਿ ਦਰਿਆਏ ਫਰਾ ਤੇ ਵੀ ਉਹਨਾਂ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ, ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਹਾ ਬਸ ਭਰ ਚੁੱਕੇ ਹਨ, ਉਹ ਹੀ ਪਾਣੀ ਹਾ ਜਦੋਂ ਕਾਫਲੇ ਪਹੁੰਚੇ, ਉਹਨਾਂ ਹਰ ਪਾਸੋਂ ਰਸਤੇ ਬੰਦ ਕਰਕੇ ਤੇ ਪਾਣੀ ਵੀ ਨਾਲ। ਬੋਲੋ ਬੋਲੋ, ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਦਾ, ਖਾਣਾ ਦਾਣਾ ਬੰਦ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਦਾ, ਉਹਦਾ ਪਾਣੀ ਬੰਦ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੂਸ ਕੇ ਪਿਆਸ ਬੁਝਾਉਂਦਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਹਯਾ ਨਹੀਂ ਆਇਆ ਕੂਫੀਆਂ ਨੂੰ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਇਆ ਕੂਫੀਆਂ ਨੂੰ, ਹਰ ਸ਼ੈ ਬੰਦ ਹੋ ਕੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੁਕਾਬਲੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ ਨੇ, ਉਸ ਵੇਲੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਵੁਜ਼ੂ ਕੀਤਾ, ਨਮਾਜ਼ ਦੀ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਏ, ਉਨ ਕਾਫਲੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇ ਕੇ ਆ ਦਿਨ ਮੇਰੇ ਇਕੱਠੇ ਨਮਾਜ਼ ਪੜਸੋ ਕੇ ਕੋਏ ਨਾ, ਮੈਂ ਤਾਂ ਨਮਾਜ਼ੀ ਹਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਨਮਾਜ਼ੀ ਹਾਂ, ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਤੁਸਾਂ ਪੜਸੋ।
توجہ ہے یا ملنگ دو سارے زندگی تو تنگ دو سارے ہر بندے نال کیتی کھلے جنگ دو سارے کون ہو پڑھ سن انہاں کے جناب اقتدار اپنی جگہ تے اختلاف اپنی جگہ تے جیڑی نماز حسین پیچھے پڑی اصل نماز ہی اوہی ہے نماز تا تیرے پیچھے پڑھ دیں باقی بعد اچ ویکھیا جاسی حضرت حسین نے نماز پڑھائی ہے او دی اقتدا وچ نماز پہ پڑھ دے نے ول حضرت حسین رضی اللہ تعالیٰ نو نماز تو فارغ ہو کے آتے ہیں یا ایوہ الایر او قافلے والے ہو تساں مینو بلایا تے تاں میں آیا اپنی مرضی نال نہیں آیا تہاڈیاں دعوتاں دے اتنے آیا میرے کولو ثبوت دے طور تے خط موجود ہے اخرج لہو کتبن و توانیرا تھیلے دے تھیلے کھولن ٹوکرے دے ٹوکرے پلٹ دیتے نے نا گھن گھن کے آدھے نے خط تساں لکھے تے میں تا آیا اے تہاڈا خط آیا تا آیا تا آیا تا آیا اس ویلے کوفی آکھن لگے اساں نہیں لکھیا اساں نہیں لکھیا اساں نہیں لکھیا جیویں کوئی مار کے شور مچاوے اساں نہ سے اساں ناسے اساں ناسے اساں ناسے ماری بھی آپ کھڑے ہوں دے قتل بھی آپ کی تکھلے چور مچائے گلی میں شور تے ساری دنیا نو آکے چور چور تے جدو اپنا تھیلا کھلے سب تو وڈا چور تے ساری دنیا نو گلی وچ آ کے چور تے مچائے شور انہاں شور مچایا اے خط ساڈا نہیں اے لکھیتی تاریر ساڈی نہیں اے سین ساڈے نہیں اتنی دیر دے اندر عبید اللہ ابن زیاد نے آرڈر جاری کر دیتا ہے توجہ ہے شمر انہوں دیتا ہے مشورہ کس مشورہ دیتا ہے شمر بغیرہ تک ہے انج کر ہن زیادہ دیر نہ کر حالات بگڑ دے پینی انہاں سارے انو اتھائی ختم کر قصہ تا مک دئی ورنہ جے ایک خط بھی کسے پاسے نکل گیا ساڈے وچوں کسے بندے زندہ کوئی نہیں بچنا ہن تک آخری گل ہونی ہی ہے وے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا انہاں رستہ تنگ کر کے تے نال قریب دے آ کے تے قافلیاں نے پڑاؤ سٹ دیتا ہے آنکھ لگے نا حسین تیاری کر لے رات دا ٹائم ہے حضرت حسین نو ایک رات دی مہلت بھی مل دی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو خیمے دے اندر لگے ویندن خیمے دے اندر ون کے آدن بی بیاں بیٹھیاں ہوئیں مائیاں بیٹھیاں ہوئیں سید زادیاں پردادار خاتون بیٹھیاں ہوئیں جیڑیاں کدے گلیاں وچ نہیں آئیاں جیڑیاں کدے بازاراں وچ نہیں آئیاں جنہاں پردہ اتنا کیتا ہے جنہاں دے پردے والی چادری کسے نہیں ویکھی اج خیمیاں دے اندر خیمیاں سن ہوئیاں پئیاں نے ظالماں نے اگوں پچھوں خیمیاں دے اگ لا کے بھڑکا دیتی ہے درمیان وچ خیمیاں دے چھوٹے چھوٹے معصوم وی راندے پین بچے وی راندے پین تے عورتاں وی راندیاں پئیاں حضرت حسین نو خطرہ لائق ہویا ہے ون کے تے خیمے والیاں نو واز کر کے آخری خطبہ دے کے آدا ہے او میرے نال چلن والے او اج رات آخری رات ہے اج ملاقاتاں کرنیاں تے کر لو گل بات کرنی ہے تا کر لو کل پتہ نہیں قسمت موقع دے وے کہ نہ دے وے غنیمت جان لو مل بیٹھنے کو جدائی کی گھڑیاں سر پر کھڑی ہیں پتہ کوئی نہیں آندے ساں دا وی ساں کوئی نہیں جے تقدیر دی چھری چل ونگے تے ساں چھکن دی واں کوئی نہیں اس وقت او قافلے والے او جے کوئی مشکل آ ونجے تواڈے سامنے قتل ہو ونجے ماریا جاوے شہید ہو ونجے واں ویلا نہیں کرنا بے صبری نہیں کرنی آہو بکار نہیں کرنی چیخو پکار نہیں کرنی انہاں نو سمجھا کے آتا ہے اے گل میں آپو نہیں پیا کریندا سمے تو جدی
سمے تو جتی میں اپنے نانے محمد کو سنیا ہے لئی سمنا ضرب الخدودا و شکل جیوبا و دا بداول جاہلیا جڑا بندہ اپنا سر کٹ چھوڑے وال اپنے کھول چھوڑے سینہ پٹ چھوڑے کپڑے چا کر کے گریبان پھاڑ دے وے جیلاں والیاں گلاں کرے او بندہ میں محمد دی امت وچ کوئی نہیں اس واسطے میں حسین تانوں تبلیغ پیا کردا جتنا نقصان ہو ونجے نانے محمد دا پیغام نہیں چھوڑنا او پیغام یہ ہے کہ جو کچھ بھی نقصان ہو ونجے مگر دامن صبر دا چھوڑنا سمے تو جتی میں اپنے نانے تو گل سنی ہے جڑا بندہ اپنا گربان پھاڑے اپنا سینہ تے منہ کٹ چھوڑے او بندہ میری امت چو ہن ویکھ لو کتنے امت وچ رہ گئے تے کتنے نکل گئے اے حضرت حسین کھلا دے میری نہ من کسے مولوی دی نہ من حسین دی من گئے کیوں ان اللہ مع الصابرین اللہ جو آکھیا حسین تلے صبر دا اعلان کیتا اتو رحمان نے آکھیا میں حسین دے نال میں صبر کرن والیاں دے نال جنہاں نال اللہ ہووے او ناکام نہیں ہوندے کامیاب ہی ہوندے نو ہر حال وچ اچھا جاگ دے پیو انہاں نے اپنے خاتون نو بھی سمجھا دیتا بال بچیاں نو بھی سمجھا دیتا آپ قرآن کھول کے تلاوت شروع کر دیتی تلاوت بیٹھا کریں دے آکھن والے آدھن حسین تیرے سر تے تلوارا پیاں لہرا دیاں نے تیرے سر تے تلوانا لہران آلے پہ لہران دے نے تیران دے نشان جی سدھے ہو گئے نے اے بادشاہ تیرے اتے نیزے سدھے ہو گئے نے تے تو اجے بھی قرآن بیٹھا پڑھ دے آدھا میں کیوں قرآن نہ پڑھا میری اما چکی پی کے قرآن پڑھیا میرے ابے جہاد دے گھوڑے دے اتے چڑھ کے میدان جہاد قرآن پڑھیا میرے نانے نے طائف پتھر کھا کے قرآن پڑھیا میری نانی نے میرے نانے دے زخمان اتھو کے پٹی بن کے اتھو قرآن پڑھیا میرے بھرا حسن مجتبہ نے تخت خلافت تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھیا تے میں حسین کربلا دے ٹبے تے قرآن کیوں نہ پڑھا اس واسطے میرے دل دی خواہش ہے کہ میں دنیا تو جاواں تے قرآن پڑھدا پڑھدا اللہ دے دربار وچ جاواں قرآن دی تلاوت میری زبان تے جاری ہووے تے موت آ جاوے تے موت ہی شہادت علی سبحان اللہ او مزہ جڑا میرے نانے نو نہیں ملیا تے اللہ مینو دے دے وے تے خوش نصیبی ہے کہ کوئی نہ اس واسطے اساں واہ حسین آکھ دے ہاں ہے حسین اساں کدے نہیں آکھے اساں کیا دے ہاں واہ حسین بندہ قرآن بیٹھا پڑھ دے او دے ہاتھی چو قرآن گریا تے بندہ دے ہے بندہ دے ہے لوگ آدھن یار قرآن ڈھٹھا ہے تساں ہے کیتی نبی دے نواسے دی لاش زمین تے تڑپی تساں ہے نہیں کیتی توجہ ہے جواب کیا ہے قرآن ڈھٹھا ہے اساں قرآن تے ہے نہیں کیتی جنہ قرآن گرایا انہاں ہتھاں نو ہے کیتی انہاں ہتھاں نو ہے کیتی ہے تیرے ہتھے چو قرآن ڈھہ گیا اساں حسین نو ہے نہیں کیتی اساں شمر نو ہے کیتی اساں عبید اللہ ابن زیاد نو ہے کیتی اساں کوفیاں نو ہے کیتی جدو حسین دا نمبر آیا اساں کہ واہ حسین واہ حسین حسین تیرا کیا کہنا تیری جرات نو سلام حضرت حسین قرآن پہ پڑھ دے جدو صبح سویر ہوندی ہے حضرت حسین نماز پڑھ کے تے اپنی تیاری دے اندر لگ ویندے نے تاں جو کوفے دے بازار وچ آون والے بدماش ارد گرد کٹھے تھی ویندے نے جیویں جمع جوڑ کر کے کٹھے تھیندے انہاں نے گھیرا تنگ کیتا حسین دا جڑے ویلے حسین دا گھیرا تنگ ہوندا ہے اس ویلے حسین رضی اللہ تعالی عنہ سن لو کوفیو تساں تے تلواراں چا
کے اپنی تلوار میرے خون نال رنگین کرنا چاہتے ہو؟ میرا نانا تا میرے داغ ہی برداشت نہیں کریں دا، میرا نانا تا زمین تے گرنا ہی برداشت نہیں کریں دا، تسا میری لاش زمین تے گراونا چاہتے ہو؟ میرے خون دیا ندیاں، خون دیا ندیاں زمین تے وہاونا چاہتے ہو؟ شرم نہیں آئی کوفیو، حیا نہیں آیا کوفیو، چلو تمہیں شرم تے حیا نہیں آئی، تھوڑے اتنے کسی گل نے اثر نہیں کیتا، چلو اج میں کربلا دے ٹپے تے چڑھ کے تمہیں ترے بدواواں دےنا چاہتا سنا دے ماں ترے بدواواں دے کے حسین نے آخیا او کوفیو میں چنگا بھلا محمد کریم دے پڑوس پیاراں دا می روزے رسول دے نال پیاراں دا می تسا میرے کول مدینہ چھڑا کے مینوں تنے تنا آ کے ریگستان تے ٹبیاں وچ چھوڑ دتے وے ہن تسا وارے سی خطاں دے نہیں پے بن دے اس واسطے او کوفیو میری بدعا اے وے اللہ کرے جنہ میرے کول مدینہ چھڑوائے قیامت تک واسطے مدینہ نہ ویکھن ہن سیانے بندے تسا آپ اشارہ سمجھ ونجو جڑے مدینے نہیں ویندے انہاں نو حضرت حسین دی بد دعا نہیں ونجن دیندی جڑے مدینے دے دشمن ابو بکر دی قبر نہیں ویکھنا چاہندے محمد دا روزہ نہیں ویکھنا چاہندے محمد رسول اللہ دا شہر نہیں ویکھنا چاہندے ارتا گرتا پھردے مگر مدینے نہیں آندے ایو جے موزیاں تے منوساں نو بد دعا کھا گئی ہے مظلوم مظلوم حسین دی بد دعا کھاتی کھلیے آدھا شالا مدینہ نصیب نہ ہووے او کوفیو تے ظالمو مینوں مدینے تو محروم کیتا وے والا دے او کوفیو اج جمعہ دا دن ہے اج جمعہ دا دن ہے میرے نانے دے ممبر تے بیٹھ کے ہر خطیب میرے نانے تے درود بیٹھا پڑھ دے اللہم صلی علی محمد وعلا محمد تے محمد دی آل تے درود پہ پڑھیں دے میرے نانے تے بھی لوگ درود پہ پڑھ دے میرے تے بھی لوگ درود پہ پڑھ دے جو میں محمد دی آل ہوں ہاں ظالمو تسا مینوں اس ممبر تو دور کیتا ہے تسا مینوں مسجد تو دور کر کے رہتے ٹیلیاں میں جو گھن آئے ہو مینو بے یارو مددگار کر کے چھوڑ دیتا ہے میں بدعا کریں دا قیامت تک واسطے مسیت نصیب نہ ہووے مسجد دا منہ نہ ویکھو توجہ ہے حضرت حسین دی مسجد ہے حضرت حسین دا مدینہ ہے آخری بات دعا سن ستے تا نہیں حضرت حسین آدا ظالمو میں 24 گھنٹے قرآن دی پوری تلاوت کردا ہوں دام 24 گھنٹے پورا قرآن ختم کردا ہوں میں 24 گھنٹے 2000 نفل پڑھن والا بندہ تے انہاں مسیح دا منہ کو نہیں ویکھیا توجہ ہے حضرت حسین دا نام لینا تے ول حسین والے کام کرنے پوسن حضرت حسین سبیلاں کوئی نہیں لائیا حضرت حسین غیر اللہ دے نا دی نظر نیاز کوئی نہیں ونڈی توجہ ہے اور اس مہینے دے اندر کوئی دیگا آل رسول نے نہیں پکائیا توجہ ہے اتھے کیوں پک دیا پئی جاگ سو کہ ستے پے ہو بالکل قطعا ایک چاول بھی نہیں کھاونا اگر حضرت حسین نال محبت ہے حضرت حسین بکھا شہید ہویا ہے پیاسا شہید ہویا ہے جی حسین نال محبت ہی تا اس دن روزہ رکھیا کر روزہ رکھیا کر حضرت حسین روزے دی حالت شہید ہو گیا ہے کیڑے کیڑے لوگ ہیں جڑے 10 محرم نو روزہ رکھ سن اچھا ہوں وہ ہاتھ کھڑا کو جڑے دے گا خاصو ایک ادھر اس پاس اشارہ ہویا ہے چلو ایک دی خیر ہے یار ادھر نہ ایک گھر تو ڈین ہی چھوڑ دیں دی نا چلو ایک پیا کھاوے لیکن تسا سارے پکے ہو نا جاگ سو
حضرت حسین رضی اللہ تعالی عنہ تیسری بد دعا دیتی، ہاں ظالما مینو قرآن تو محروم کیتے وے، پورے قرآن دی تلاوت میں نہیں کر سکیا، پورا ختم قرآن دا میرے کولو نہیں ہویا، جنگی حالات جو تساں پیدا کر دیتے ہیں، اس واسطے میری بد دعا ہے قیامت صبح توڑی قرآن نصیب نہ ہووے، تانو قرآن نصیب نہ ہووے۔ حضرت حسین نے ترائے بد دعاواں دیتیاں، ترائے شرطاں لائیاں، آخ ترائے بد دعاواں سن لو، ترائے شرطاں بھی سن لو، یا تا مینو واپس ونجن دیو جتھو میں آیا مدینے، یا مینو اسلام دی سرحد تے کھڑا کر دے وہ کافراں نال جنگ کر کے شہید ہواں، یا وت مینو یزید نال اپنا معاملہ آپ حل کرن دیو۔ جھگڑا اودا تے میرا ہے نا، تہاڈا تے نہیں، تہانوں اس بھیجا ہے جی، اس بھیجا تساں پیچھے ہٹ ونجو، مینو توڑ صرف اودے گھر تک پہنچا دیو، وت او جانے تے میں جانا۔ انہاں کہ حسین ساریاں گلاں قبول ہیں، ایک ساڈی من، چن ساڈی من، چن ساڈی وی من، ایک تا من۔ انہاں کہ کیڑی؟ آکھے جڑے بوریاں بھر کے آئے نا خطاں دیاں، اے چپ کر کے ساڈے حوالے کر، یہ دے کے تو لگا وج۔ حضرت حسین آکھے اصل ثبوت تا ایو اے، انہاں کہ اے دا مطلب اے سانو پھانسی چڑھواؤ اے، اے خط وکھا کے ساڈے پلے تاں کچھ نہیں رہا۔ اس لیے عبیداللہ ابن زیاد آکھے حملہ کرو، قتل کرو، جمعہ دا دن نے اور عین جمعہ دی نماز دا وقت ہے، حضرت حسین نماز پڑھ لئیے تا جو سلمہ دے حملے شروع تھی گئے، تا جو حضرت حسین دا بیٹا علی اکبر نال لڑن واسطے آئے، آکے تے لڑدیاں لڑدیاں اج وار کر کے شہید ہو گیا۔ حضرت حسین نے تابن توڑ حملے کیتے نے، جدو حملے وے دینے کوفی آکھ لگے، انج لگدا ہے علی زندہ ہو کے واپس آ گیا، یو جے حملے تا علی کردا ہوندا ہے جڑے اے کھلا کریندا ہے۔ اس واسطے او لوگو انج لگدا ہے تا علی زندہ ہو کے واپس موڑا ہے۔ اتنی دیر اچ کوفی آکھن لگا لوگاں دیاں لاشاں چاہیے نہیں، اپنے پتر دی لاش چاسے تے پتہ لگ سی۔ حضرت حسین اپنے بیٹے دی لاش نو سنبھال دے، سنبھال کے آ دے، بے قضا ایک رب رضی تو، اللہ میں تیری قضا تیرا سی رضی تو راضی ہاں، تیری قضا انجے تے حسین دی رضا ایویں، ول پچھو آواز آئی خیمے چو، بچہ چھوٹا علی اصغر آکھے پیاس دی وجہ نال تڑپنا پیائی۔ حضرت حسین انہوں بازو تے اٹھا کے ول آکے میدان چ گھن آئے، انہاں سمجھے پانی منگسی، او سکے او کوفی او سالمو، جڑا چل کے آ سکدا ہی او تا لڑ کے شہید ہو گیا ہے، جڑا نہ آ سکدا ہی اونوں میں لے کے آ گیا، جے دل دی اگ بجھانی ہے تا بجھا لو۔ ظالم نے تیر ماریا، تیر حلق چو نکلیا، خون دا چھلکا گریا، حضرت حسین تلی تیرا کے اللہم اشہد، اللہ تو گواہ تھی ون، آپ شہید ہو گئے، بیٹے بھی شہید ہو گئے، سب کچھ کر گئے، مگر ایک گل پیغام دے کے چلے گئے، کٹا کر گردنے کربلا والے دکھلا گئے، کٹا کر گردنے کربلا والے دکھلا گئے، کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ جڑا خدا والا ہوئے او قبراں تے نہیں جھکدا، مندراں تے نہیں جھکدا، مزاراں تے نہیں جھکدا، او سجدے وی کریندا پیا ہوندا ہے تے تلوار دے سائے تلے پیا کریندا ہوندا ہے، نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں، نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ اللہ عمل کی توفیق عطا فرمائے۔